السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے وکھری ڳالھ، میں ہاں ممتاز طارق۔ بھراوو، اڄ اساں ڈسکس کریندے پئے ہیں جیڑھا تونسہ بائی پاس دے اتے ڈیرہ غازی خان دے نزدیک بس تے ٹرالر دا حادثہ تھئے، اوندے اتے میں سب کنے پہلے دعا منگساں کہ جیڑھے انسان ایں حادثے دے وچ جاں بحق تھی، اللہ انہاں دی مغفرت کرے تے لواحقین کوں صبر جمیل عطا کرے۔ جیڑھے انسان زخمی تھئن، اللہ انہاں کوں جلد صحت یاب کرے۔ صورتحال ایں ہے کہ 5 وڄ کے کجھ منٹ دے اتے سویرے سیالکوٹ آوݨ والا ٹائم ہک ٹرالر دے نال بائی پاس دے اتے ٹکرا ڳئے۔ حادثہ اتنا شدید ہا کہ بس دی ہک پوری سائیڈ جیڑھی ہے او چوی ڳئی ہے تے اوندے وچ 28 انسان مر چکن، جیندے وچوں 23 دی شناخت تھی ڳئی ہے، پنج حالی وی ناقابل شناخت ہن، 42 بندے زخمی ہن۔ زخمی تے فوت تھی ونڄݨ والیاں دا تعلق ٹوٹل ساݙے ہی علاقے دے نال ہے، جیندے وچ فاضل پور، حاجی پور، محمد پور، ڄام پور تے درخواست جمال خان دے کجھ علاقے شامل ہن۔ میکوں اے پتہ لڳے کہ چانڈیہ برادری دے، درخواست جمال خان دی چانڈیہ برادری دے چار نوجوان جیڑھے آپس دے وچ کزن ہن، انہاں the death تھی ڳئی ہے ایں ایکسیڈنٹ دے وچ۔ بڑا خوفناک ایکسیڈنٹ ہا، جیندے وچ بس پوری طرح نال ہک سائیڈ اوندی تباہ تھی ڳئی ہے۔ زخمی کوں ریسکیو کر کے ہسپتال ٹراما سینٹر پہنچایا ڳئے۔ میں ہک جذبے دی داد ݙیساں جتھاں نوجوانیں کٹھے تھی کے اہل نال نال آلے علاقے دے لوگیں، مانا احمداݨی تھی ڳیا، جھوک اترا تھی ڳیا، اتھوں دے نوجوانیں ونڄ کے دھڑا دھڑ خون ݙتے، ڈونیٹ کیتے زخمیاں کوں۔ اللہ تعالیٰ انہاں دے ایں جذبے کوں سلامت رکھے اور ساکوں وی جذبہ ݙیوے کہ اساں ایں موقع دے اتے بجائے تماشا ݙیکھݨ دے پازیٹو کم کروں۔ ݙوجھی ڳالھ اے میں کریساں بس مالکان تے ڈرائیورز حضرات کوں، چار پیسے دے راہ دے اتے انسان جہیں انمول چیز کوں دا دے اتے نہ لاؤ۔ ہݨ عید دا ݙینہوار ہے، بندے کوں چاوݨے پچاوݨے، ڈرائیوریں دا سکول بند ہے، چھٹی بند ہے، بس ونڄو ہک پھیرا سٹی آؤ، ٻیا ولا چاوݨے۔ رش ہے نا سواری دا، کرائے وی ودھائے ہوئے ون تے انہیں دا کیونکہ سکون کائنی، لہذا سکون پورا نہ ہووݨ دی وجہ ایہے ایکسیڈنٹ ہی تھیندن۔ انسان دی جان ٻہوں قیمتی ہے، تہاݙے چار پیسے کمائے ہوئے قیمتی کائنی۔ انسانی جان دے اتے پلیز کمپرومائز نہ کرو۔ میں ہک دفعہ ولا اللہ تعالیٰ کنے دعا گو ہاں کہ شہید تھی ونڄݨ والے لوگیں کوں اللہ تعالیٰ جنت جا ݙیوے، جیڑھے زخمی ہن انہیں کوں صحت یابی عطا کرے۔ اے میݙا اللہ کریم آئندہ ایسے المناک حادثات کنے اساں ساریاں کوں محفوظ رکھے۔ شکریہ، اجازت ݙیسو، اللہ حافظ۔